اڄ معنيٰ هاڻي اڌ ڪلاڪ کن ٿيو آهي 20 25 منٽ ٿيا آهن تقريبن ڊبل ٽرانسفارم آهي هتي ڊاڪٽر صاحب رائي اڳيان پوء هي ديوان هڪڙو بيٺو ان کان پهرين ڦر ڪيون ويا ٻه ڄڻا ائين ور ۾ هين پسٽل هين سو به ان کان ڦر ڪري پئسا وئسا ۽ ٻٽون ڪڍي ڪري ائين اڳتي وڌيا ته اها اسان جو وحيد عباسي آ وري ان جي اڳيان هي انيل ڪمار جو گهر آ سو اتي ٻه ڇوڪرا بيٺا ديوان اهي اڃا موٽر سائيڪل وڃي گهر ۾ چاڙهين پيا ته ائين ڪندي اهي ئي ماڻهو ڀڄندا وڃي چيائين بيهو بيهو پسٽل ڪڍي انهن کي ڏيکاريائون پسٽل جو ڪڍي ڏيکاريو انهن کي ته هو دلجي ويا دلجي ويا ان ٻنهي کان به اهي جيڪي پرس ورس هئن اهي به ڪڍيائون ٻه موبائل به کنيائون ۽ ان کان پوء موٽر سائيڪل به کسي هليا ويا. پوء سامهون ائين ڀڄندا ويا. هنن رڙيون ڪيون. پوليس وارو بيٺو سامهون مڙهيء وٽ. ان ڪا ڳالهه ٻڌي ئي نه. هو ڀڄي هليا ويا. سڌو ئي اسڪوٽر ڪاهي ڪري اسان جي جيڪا ماوا بازار آ اهو رستو وٺي ڪري هليا ويا. ائين ڪري پوليس وارو به پوء وري آيو چئي ته اسان کي اڳ ۾ ته رڙيون ڪيون اڳ ۾ ڪيئن رڙيون ته ڪندا اچون ٿا نه ٻيو اڃا ڇا ڪيون اسان. پوء هاڻي آهي حال ئي جو هتي به پورو لڳو پيو آهي جو اسان جي پوليس به اها حالت آهي جو بيٺا آهن سامهون ته به ڪوئي نڪري ٿو وري چئو ته پوء سوال جو جواب وري اهو ٿا ڪن ته بابا ان کي 10 15 منٽ گذري ويا 20 منٽ گذري ويا جيڪي ٽي ڄڻا هيا ته اهي سڀ ڪوڙ پيا ڳالهائن پر هاڻي سچو اهو ٿي ويو جمعدار ٿي ويو جيڪو اتي بيٺو ڊيوٽي پيو ڪري انهن ڊيوٽي ڪرڻ جي اسان کي ڪا ضرورت ڪانهي ڪا اسان گذارش اها ٿا ڪيون بالا آفيسرن کي ۽ اسان هتون جي رتي جي ايس ايڇ او کي ۽ اسان لاڙڪاڻي جي ڊي I جي صاحب کي ۽ ايس پي صاحب کي اسان کي اها شيء 24 ڪلاڪن ۾ اسان کي واپس ڪرائي وڃي جيئن اسان جي جيڪا هندن ۾ بي چيني آهي اها ختم ٿي وڃي جيڪڏهن اها شيء سڀاڻي تائين نه موٽي ته صبح ڏهاڙي اسان جي شٽر شٽر بند اسان جي هڙتال ڪنداسين ۽ سڀ اچي اسان ڌرڻو هڻنداسين. ائين بيٺا هئا پنهنجي گهر وٽ، اتي بائيڪ مٿي پيو چاڙهيان در تي ته ٻه ڄڻا ڀڄندا آيا هٿيار هٿ ۾ آهن آيا اسان کي چيون ڀاء تلاشي ڏيو اسان تلاشي ڏني ته اسان ٻنهي کان موبائل به کسي آ ٻٽو به کسي آ ٻٽو ۾ سي اين ايس جو ڊيبٽ ڪارڊ هيو ساڍا 23 هزار منهنجا هن جا 4 هزار هيا ۽ موٽر سائيڪل يونين اسٽار 2021 ماڊل. ڪهڙو محلو هو جتي بيٺا؟ عباسي محلا شريف شاهه. گهڻا ڄڻا هٿيار بند؟ اسان ٻه ڄڻا هيا هو به ٻه ڄڻا هيا. ٻٽ وغيره نه هيا هٿيار هيا ٻنهي کي هٿ ۾ نه پنڌ هيا ڀڄندا آيا پوء وري اسان جي بائيڪ تي چڙهي آيا اسان کان بائيڪ کسيون ته اسان ته آيون گاڏي اسان موبائل ڦر ڪري پئسا ڦر ڪري.